اگاں ناں، مئے راجدوستی ءُ زبان دوستی ءِ بٹاکانی گواہی ءَ گوادر پدی زر ءَ سید ہاشمی ءِ بت ءِ چشمک ءُ پونز وت دئیگ ءَ آں۔ ماتی زبانانی روچ ءُ احوالکاری ءِ ارزشت۔ گوشاں کہ 4 مارچ 1940 ءَ پاکستان ءِ گورنر جنرل محمد علی جناح ڈھاکہ شاہدربرجاہ ءَ وتی تران ءِ تہا نوک جوڑ بوتگیں ملک ءِ شاتکامی ءِ مراگش ءَ گوشیت کہ ما یک راجے اوں ءُ مئے راجی زبان اردو ایں۔ گوں اے گپ ءِ اشکنگ ءَ نودربر زہرشانی کناں ءُ اے گپ ءَ پہ وتی راجی زبان ءِ سرا یک کشندہی ارشے سرپد باں۔ چہ ہمے روچ ءَ بنگالی زبان ءِ پہازگ ءِ ہاترا گہگیری بندات بیت۔ بنگال ءِ روتاک، نبشتہ کار، استاد، نودربر داں سرکاری نوکر وتی زبان ءِ پہازگ ءِ جنز ءَ گوں زہرشانیاں ہوار باں۔ جاور روچ پہ روچ گیشتر ترسناک باں۔ ڈھاکہ ءَ کرفیو جنگ بیت۔ بنگالی نبشتہ کار ءُ نودربر تراس دیگ باں۔ 21 فروری 1952 ءَ نودربر یک روانکے کشاں۔ زبان پہازانی روانک ءِ سرا تیرگواری کنگ ءَ بازیں مردم ٹپی باں ءُ کم چہ کم پنچ نودربر شہید کنگ باں۔ ہمے نودربرانی شہید بوگ ءِ جاہ ءَ شہید مینار جوڑ کنگ بیت۔ بنگال ءَ آپریشن ءِ وہد ءَ درستاں پیسر پوج ہمے مینار ءَ پروشی، بلے مرچی ڈھاکہ ءِ اے مینار زبان پہازی ءِ نشان ءُ ہمے روچ میان استمانی تک ءَ ماتی زبانانی روچ ءِ بستار ءَ دارگ بوگ ءَ انت۔ سید ہاشمی گوشی کہ راجے کہ بہ بیت گنگ نہ مانیت، نہ مانیت، مانیت پادارکے بزاں زندگ ءُ مردار۔ گوستگیں روچ ءَ بلوچ ورنایانی نسل کشی ءِ سرا یک مراگشے ءَ احوالکاری ءِ نودربری ءِ بستار ءَ من ءَ ہمے جست کنگ بوت کہ بلوچ چکچینی ءِ سرا اگاں ریاستی میڈیا ہاموش ایں و سمجھ ءَ کئے، بلے انٹرنیشنل میڈیا ءَ ہم ہچ توار گندگ نہ بیت۔ منی نز ءَ میڈیا توری ءَ ملکی بہ بی یا جہانی کجام ہم میان استمانی احوالکاری ادارگے بہ بی، آئی ءِ لہتے وتی پروپیگنڈا باں، وتی گچینی ءِ چاروک ءُ گوشداروک یا بگوش کہ آڈینس باں، آ پہ ہما دمگاں وتی سروسزاں داں۔ چوشکہ بلوچ ءِ دنیگتاں بے سوبی اش انت کہ بلوچ ءَ جہانی تک ءَ وتا اے منارینت نہ کتگ کہ آ یک مزنیں جغرافیہ ءِ سرا آبادیں مزنیں راجے۔ کراچی ءَ بگر داں بندر عباس ءُ بلوچ زرا بگر داں نیمروز ءُ ہلمند ءَ آ یکیں راج انت۔ اے زمین ءِ سرا آ یک مزنیں زبانے ءَ گپ جنت۔ آئی ءِ زمین ءَ گوں جہانی انٹرسٹ بندوک انت ءُ بلوچ ءِ زمین ءِ نمائندگی ءَ بلوچ ءِ پجار ءُ زبان شرتر کنت۔ بدبہتی اش انت کہ بلوچ جہانی میڈیا ءِ چماں سئے ءُ چار بہرانی تہا چارگ بیت۔ جہانی میڈیا بلوچ ءَ را وتی اردو، دری، پشتو ءُ پارسی ءِ آڈینس ءِ تہا چاری۔ پمشکا جہانی مزنیں میڈیانی ادارگ ہمے سرپد باں کہ آیانی اردو سروس، دری یا پارسی ءُ پشتو ءِ تہا بلوچ گون انت گوں۔ پمشکا بلوچ ءَ را ہچ جاگہ ءَ بلوچ ءِ بستار ءَ نمائندگی نیست۔ بلوچ ءَ گوں بندوکیں ہما ہال کہ جہانی اردو سروساں بستارے داریت کہ اردو مزنیں آڈینس آئی ءِ چارگ ءُ گوشدارگ ءَ حبدار باں یا پارسی ءُ پشتو ءِ آڈینس۔ اے ردا شہید ساجد حسین احوالکاری ءُ راجی زبان ءِ ارزشت ءَ سکاں سرپد ات، بلے وہد ءَ موہ نہ دات۔ اے مستریں ذمہ واری درا نشتگیں بلوچ بزاں بلوچ ڈائسپورا، بلوچ راجکار ءُ نودربر گلاں ہوار لس بلوچ دکاندار ءُ لس بلوچ مردمئیگ انت کہ آ جہانی تک ءَ میان استمانی ادارگاں اے نیمگ ءَ وتی دلگوش ءَ گور بہ کنت کہ بلوچ ءِ نمائندگی ءَ دری زبان نہ بلکیں بلوچی کنت۔ ہمے وڑ ءَ لس دکاندار اگاں وتی دکان ءِ ڈس ءُ نشان ءَ راجکار گل وتی اوگام ءُ تران ءَ بلوچی ءَ بہ کناں، گڑا جہان ءَ لاچار کت کناں کہ جہان اے نیمگ ءَ وتی ہیال ءَ ءُ دلگوش ءَ گور بہ کنت۔ اگاں ناں، مئے راجدوستی ءُ زبان دوستی ءِ بٹاکانی گواہی ءَ گوادر پدی زرا سید ہاشمی ءِ بت ءِ چشمک ءُ پونز وت دئیگ ءَ آں۔